چوخ ساغ اولاسیز، تشکر ائدیرم مسئله‌یه اوداقلاندیغینیز اوچون، اؤنم وئردیگینیز اوچون. بو چوخ اؤنملی بیر مسئله‌دیر. اینسان حاقلاری و اؤزللیکله اعدام مسئله‌سی. هر شئیدن اول گرک بیز بیلک کی، بو اینسان حاقلاری و اونون ایچینده چوخ حساس اولان اعدام مسئله‌سینین آذربایجان میللی حرکتینه، میللتچیلیگینه باغلانتیسی، ایلیشکیسی نه‌دیر؟ دوزدور کی، بیز میللتچی‌ییک، آذربایجان میللتینین اؤز گله‌جگینی بلیرله‌مک اوچون، اؤز سرنوشتینی تعیین ائله‌مک اوچون موباریزه آپاریریق و میللی حاکمیت قورماق اوچون. آنجاق بونون یانیندا آذربایجان میللی حرکتی چاغداش بیر حرکتدیر، مدرن بیر حرکتدیر. اصلینده آذربایجان میللی حرکتی لاپ باشلانیشدان، یعنی 1918-جی ایللردن، آذربایجان ناسیونالیزمینین یاراندیغی ایللردن ائله چاغداش حرکت اولموشدور و آذربایجان میللتچیلیگینده چاغداشلیق، معاصرلیک، مدرنیزم اساس ایلکه‌لردن ساییلیر. بو مدرنیزم، بو چاغداشلیق گئت-گئده گلیشمیشدیر و دونیانین گلیب چاتدیغی چوخ ایلرله‌میش اینسانجیل فیکیرلری ده اؤزونده منیمسه‌میشدیر، ایچسللشدیرمیشدیر. اونلاردان بیری ده ایکینجی دونیا ساواشیندان سونرا دونیانین بیر آرایا گلدیگی، راضیلاشدیغی اینسان حاقلاریدیر. آذربایجان میللی حرکتی چاغداش بیر حرکت اولدوغو اوچون اینسان حاقلارینا دا اینانیر. یعنی، بوتون دونیا اوچون، بوتون اینسانلار اوچون دینیندن، عقیده‌سیندن، جنسیتیندن، میللیتیندن آسیلی اولمایاراق، بو حاقلار تانینیبدیر. و او حاقلارین ان تمل حاقلاریندان بیری، ماده‌لریندن بیری، اوچونجو ماده‌ده، یعنی اینسان حاقلارینین اوچونجو ماده‌سینده قید اولدوغو کیمی یاشام حاققیدیر. بو ان تمل حاقدیر. اونا گؤره کی، بو حاق اولماسا، یعنی اینسان یاشاماسا، دیری قالماسا، قالان حاقلارین هئچ بیری اونون اوچون آنلامی اولمایاجاقدیر. و بیز میللی حرکت اولاراق اینسان حاقلارینین طرفداری‌ییق و بو اینسان حاقلارینی هم بو گونوموز اوچون، هم گله‌جگیمیز اوچون گرکلی بیلیریک. بو گون اوچون اونا گؤره گرکلیدیر کی، بو گون اگر بورادا اینسان حاقلاری گئرچکدن گؤزله‌نیلسه، رعایت اولسا، بیزیم اوچون، اینسانلارین فعالیتی اوچون میدان آچیق اولار و طبیعی اولاراق بیز ایندیکیندن داها یاخشی یاشایا بیلریک و داها یاخشی دا فعالیت ائله‌یه بیلریک. عقیده آزادلیغی اولسا، اینانج آزادلیغی اولسا، سونرا اینسانلارین سیاسی فعالیتینه شرایط یارانسا، مانعچیلیک اولماسا، شکنجه اولماسا، زیندان اولماسا، اؤلوم اولماسا، طبیعی کی، بیر چوخ اینسانلار میداندا اولاجاقلار و میداندا اولدوقلاری اوچون تئز ده نتیجه آلا بیله‌جه‌ییک. گله‌جک اوچون ده لازیمدیر. اونا گؤره کی، گله‌جکده ایسته‌سک بیز دموکراتیک بیر اؤلکه یاراداق، اونون اوچون لازیمدیر کی، اینسان حاققینا سایغی ایله یاناشاق. چون اینسان حاققینا سایغی ایله یاناشماساق، اینسانلارا حاق قائل اولماساق، اونلارین برابرلیگینه، آزادلیقلارینا، حیات حاققینا، فردی و اجتماعی حاققینا اینانماساق، سایغی گؤسترمه‌سک، کسین اولاراق گله‌جکده دموکراتیک بیر مملکت قورا بیلمه‌یه‌جه‌ییک. اونون اوچون، یعنی، باشلیجا اولاراق دئمه‌لی‌یم کی، اینسان حاقلاری چوخ-چوخ اؤنملیدیر و اینسان حاقلارینا اینانجدان دوغان بو اعدام مسئله‌سی و دونیادا اعدامین یاساقلیغی، ممنوعیتی ده بیزیم اوچون اؤنملیدیر. بو گون دونیادا، بو طوماردا دا قید اولدوغو کیمی، دونیا اؤلکه‌لرینین اوچده ایکیسیندن چوخو اعدام حکمونو کؤکونده ییغیشدیریبلار. یعنی، بوتون جرملر اوچون اعدام حکمونو لغو ائدیبلر. بو اؤلکه‌لرین ایچینده بوتون تورک اؤلکه‌لری ده واردیر. اؤزبکیستان، قازاخیستان، قیرغیزیستان، آذربایجان، تورکیه، آوروپا اؤلکه‌لری، لاتین آمریکاسی و بیر چوخ گلیشمیش اؤلکه‌لر اعدام حکمونو کؤکوندن ییغیشدیریبلار. قالدی کی، سیاسی چالیشماق اوچون اعدام ایسه داها چوخ جنایت ساییلیر، باغیشلانمازدیر، اینسان حاققینا اویمایان بیر مجازاتدیر. اونون اوچون ده بیز اعدام حکمونه قارشی‌ییق. یعنی، سیاسی فعالیت اوچون نه قدر مخالف اولسان دا، او زاماناجان کی، بیر مجرمانه ایش گؤرمه‌ییبسن، یعنی صرف عقیده‌وی مطرح ائله‌ییبسن، تظاهرات ائله‌ییبسن، پارتیا یارادیبسان، سئچکی‌یه قاتیلیبسان، بونلار اوچون گرک هئچ بیر مجازات اولمایا، حتی سیرادان توتوقلانماق بئله اولمایا، زیندان بئله اولمایا، شکنجه اولمایا. قالدی کی، مجازاتین لاپ سون ذیروه‌سی ساییلان و ان آجی، اینسانلیغا یاراشمایان مجازات اولان اعدام مجازاتی. بیز اونون اوچون بو مسئله ایله 100% مخالفیک، اعدام مسئله‌سی ایله، هر کسه اولسون. بیز مخالفلریمیزه بئله، حتی دوشمنلریمیزه بئله بو حکمون وئریلمه‌سینه قارشی‌ییق. یعنی، اینسان حاققینا بیرینین اینانماسی او زامان بللی اولار کی، مخالفلرینه بو حاققی تانییا، دوشمنلرینه بو حاققی تانییا. یوخسا اؤز دوستلارینا گؤره، اؤز فیکیرداشلارینا گؤره بو حکم وئریلرسه، اعتراض ائتدیگی زامان ثابت ائله‌یه بیلمز کی، من اینسان حاققینا اینانیرام. من اؤرنک اولاراق دئیه بیلرم کی، بیز تهران زیندانیندا اولدوغوموز زامان اورادا سلطنت‌طلبلره گؤره، انجمن پادشاهی دئییردیلر، اونلارا گؤره بیز، یعنی اونلارین حاققینین آیاقلانماسینا گؤره بیز اعتراض ائله‌میشیک، اعتصاب ائله‌میشیک حتی. یعنی اونلار کی، بیزه هئچ حاق قائل دئییللر. عینی حالدا کی، بیز اونلارلا فیکری جهتدن تمامیله قارشی‌ییق و اؤز حاققیمیزین اوستونده 100% دیره‌نریک. آنجاق اونلارین دا اینسان حاققینا اینانمیشیق و بونا عملده گرک اینانجیمیزی ثابت ائله‌یک، کئچمیشده ثابت ائله‌میشیک و بو گله‌جکده ده اولمالیدیر. یعنی، بونلاری دئدیکده دئمک ایسته‌ییرم کی، اینسان حاققینین اؤنمی بو قدردیر. آذربایجان میللی حرکتینه ده بیرباشا باغلانتیسی واردی و اونون اوچون ده بیز هر حالدا بو اعدام مسئله‌سینه قارشی‌ییق. احسان فریدی‌یه گلدیکده، احسان فریدی‌نین بیز عقیده‌سینی، اینانجین بو طوماردا مدافعه ائله‌میریک. اصلینده هئچ من بیلمیرم اونون عقیده‌سی نه‌دیر، اینانجی نه‌دیر، گئرچکدن بیر یئره باغلیدیر، باغلی دئییل. طبیعی، ائشیتدیگیمیزه قدر بونلارین هامیسینی او رد ائدیر. آمما اونون عقیده‌سی نه اولسا دا، اینانجی نه اولسا دا، او زاماناجان کی، مجرمانه بیر ایش گؤرمه‌ییبدی و بیرینین قانینی تؤکمه‌ییبدی، بیر یئری اوچورتماییبدی، یعنی خشونتلی بیر ایش گؤرمه‌ییبدی و جامعه‌نین امنیتینی، گئرچک اولاراق جامعه‌نین امنیتینی پوزماییبدی. طبیعی اولاراق بو آزاد اولمالیدیر بیزیم باخیشیمیزدا. تکجه دونیادا او زامان کی، بیر نفر سیاسی فعالیت ائله‌یه و او فعالیتین ایچینده مجرمانه ایش گؤرمه‌یه، آزاددیر. تکجه او زامان کی، سیاسی عقیده داشییاراق مجرمانه بیر ایش گؤره، یعنی جنایت ایشی گؤره، او زاماندیر کی، او جنایتینه گؤره توتوقلانار و محاکمه اولار. احسان فریدی، دئدیگیم کیمی، اونون عقیده‌سیندن آسیلی اولمایاراق تبریزده محاکمه اولور. آذربایجانلی، تورکدور و اونون اوچون بیرباشا مسئولیتی اخلاقی جهتدن بیزیم اوزریمیزه دوشور. و بیز بونون اعدامینا قارشی‌ییق. بو اعدامین قاباغیندا دیرنمه‌یی، بو مجازاتین قاباغیندا دیرنمه‌یی اؤزوموزه بورج بیلیریک. بو اخلاقی باخیشدان علاوه، یعنی بیز بیر اینسانین، بیر جاوانین اؤلمه‌یینه گؤز یوما بیلمه‌دیگیمیز حالدا، سایماز قالمادیغیمیز، قالا بیلمه‌دیگیمیز حالدا، بو بیزیم اوچون سیاسی جهتدن ده اؤنملیدیر. اونا گؤره کی، انقلابین، یعنی 57-جی ایل انقلابینین تجربه‌سی گؤستریر کی، سیاسی قروپلار اگر بیر-بیرینین طالعینه، بیر-بیرینین باسدیریلماسینا، سرکوب اولماسینا، توتوقلانماسینا، اعدام اولماسینا ساکت قالسالار، گله‌جکده هامیسی ائله توتالیتر حاکمیتلر، اقتدارچی حاکمیتلر آیاقلاییب کئچه‌جکلر. یعنی بورادا هامینین اورتاق بیر طالعی واردیر. اونون اوچون ده، یعنی بیز حتی انسانی دوشونمه‌سک ده، اخلاقی دوشونمه‌سک ده، سیاسی اولاراق دا بو مسئله‌لره تپکی گؤسترمه‌لی‌ییک. بو کی، دئییله، بو آدامین باشقا فیکیرلری اولوبدور، باشقا قروپلارا باغلیدیر، یا بیزیم میللیتدن دئییل، بعضا بئله موردلر ده اولور. بونلارین گؤستریر کی، بونلار گؤستریرلر کی، بو باخیشلاری داشییان آداملار سیاسی دوشونمورلر. هر شئیین دونیادا بیر-بیرینه ایلیشکیسی واردیر. اؤزللیکله بیر اؤلکه ایچینده سیاسی مسئله‌لرین هامیسینین بیر-بیرینه باغلانتیسی واردیر. اگر بیز توماج صالحی‌نین اعدام حکمونه اعتراض ائدیریک، اونا گؤره‌دیر کی، اگر بیر نفری بیر شعر اوخوماق اوستونده اعدام ائدیرلرسه، صاباح بیزلری ده ائله ائده‌جکلر. یعنی، من بونو او اخلاقی مسئله‌نی قیراغا قویماقلا دئییرم. یوخسا اوندان قاباق بیزیم اخلاقی وظیفه‌میزدیر، اینسان اولاراق وظیفه‌میزدیر کی، بیر نفرین اینسان حاقلارینین تاپدانماسینا، بیر نفره اعدام حکمونون وئریلمه‌سینه اعتراض ائدک. اونون قاباغیندا دایاناق. آمما ایسته‌ییرم دئیم کی، حتی بو اولماسا دا، یعنی بیز بو مسئله‌لره گؤز یومساق دا کی، بیر ده میللتچی گؤز یوما بیلمز. حتی قورو سیاسی آچیدان باخساق دا، بیز بو مسئله‌لره سایماز قالا بیلمه‌ریک. چونکی بو مسئله‌لرین هامیسی بیزیم آیاغیمیزی توتور. بو طومار یازماق یا بئله مسئله‌لرله باغلی فیکری اورتایا قویماغین نه تأثیری وار؟ یا بو طومار هارا یازیلیر؟ نییه بو آشکاردا قویولور؟ بونلارین اؤنمی حاقیندا دئمه‌لی‌یم کی، بوگونکو دونیادا سیاست معنالار اوستونده، باخیشلار اوستونده، آنلاملار اوستونده موباریزه‌دیر. آنلاملارین دییشمه‌سی حاقیندا، اونلاری تثبیت ائتمک حاقیندا موباریزه‌دیر. قدیمدن ده بئله اولوبدور. قدیمدن ده کامواویو، افکار عمومی‌نین تأثیری اولوبدور بوتون زامانلاردا. بو گونلری بو اجتماعی شبکه‌لرین یاراندیغی زاماندا، مئدیا دونیاسیندا بو مسئله داها دا اؤنملی‌دیر. اصلینده سیاست تکجه گوج چاتیشماسی، قدرت رقابتی دئییل. افکار عمومی ایله نئجه، دئمک اولار کی، اوغراشماقدیر، نئجه معنالار یاراتماقدیر، نئجه مفهوملار، آنلاملار، قاوراملار یاراتماقدیر، نئجه حاقدان تصویر یاراتماقدیر. او زامان کی، سن بیر دنه طومار یازیرسان، دانیشیق آپارسان، اصلینده سیاستین ایچینده‌سن. سن افکار عمومی‌یه فورم وئرمیسن، کامواویونو شکیللندیریرسن و بو کامواویودور کی، حاکمیت دایره‌لرینده اولانلاری تأثیرلندیریر. اونلار چوخ یاخشی بیلیرلر کی، کامواویو نمنه‌دیر، افکار عمومی نمنه‌دیر و طبیعتاً اونلارین رفتارلاریندا تأثیرلر اولور. کئچمیشده ده بیز بونو گؤرموشوک. بونو دؤنه-دؤنه گؤرموشوک کی، او زامان کی، افکار عمومی، عموم جمعیتین باخیشی بیر مسیرده اولور، بیر یؤنده اولور، بیر شئیه قارشی اولور، یا بیر شئیین طرفداری اولور، حاکمیت زامان سوره‌سینده مجبور اولور اونا بویون اَیسین. بلکه بو نورمال باخیشدا آنلاشیلمایا، یعنی سیرادان اینسانلار بئله دوشونه‌لر کی، اونلار کی، چوخ سیاستین ایچینده‌دیرلر، بئله دوشونه‌لر کی، بو حاکمیت هئچ نه‌یی قبول ائله‌مز و بیلدیگین ائله‌یر. منجه ائله دئییل. حاکمیتده اولان اینسانلار باجاریقلاریندان آسیلی اولمایاراق سیاسی مسئله‌نی چوخ یاخشی باشا دوشورلر. اونلار بیلیرلر کی، افکار عمومی ایله قارشی-قارشییا گلمک اولماز. اونون اوچون ده بیز بو آددیملاری تأثیرلی بیلیریک. کسینلیکله نتیجه‌سی ده اولاجاقدیر. هم احسان مسئله‌سی اوچون، هم ده سونراکی مسئله‌لر اوچون، یعنی آذربایجان میللی حرکتی اوچون. بو طومارین کیمه‌سه یا هاراسا وئریلمه‌سی ایله باغلی دئمه‌لی‌یم، او یولداشلار کی، یا او جمعیتلر کی، اینسان حاقلاری ایله باغلی چالیشیرلار، بئله مسئله‌لری ایسته‌دیگی یئرلره گؤتورورلر دونیادا. آنجاق اؤلکه ایچینده رسمی بیر یئره مراجعت، طبیعی کی، یعنی چوخ حاللاردا کئچمیش تجربه‌لر گؤستریر کی، ائله بیر سونوجا وارمیر و ائله احسانین مسئله‌سی ده گؤستریر. آچیق محکمه اولمادان احسانین مدافعه حاققی افکار عمومی‌نین قاباغیندا اولمادان بو حکملر وئریلیبدیر، گئدیبدیر، دیوانا چاتیبدیر، اورادا تأیید اولوب. یعنی رسمی مسیرلر گئدیلیبدیر. بو مسیر، بو یؤندن کی، بیز ایشله‌ییریک ایندی و بیر چوخ اینسانلار احسانلا باغلی ایشله‌ییرلر، اعداملا باغلی ایشله‌ییرلر. بو غیر رسمی یولدور و سیاستین، داها دوغروسو، دوز اؤزه‌ییدیر. بونون اوچون، یعنی، اولا بیلر ده ائله بو طوماری احسان عائله‌سی یا اونون وکیللری گؤتوره‌لر، رسمی اورقانلارا دا آپارالار. آنجاق افکار عمومی بیر مسیرده حرکت ائله‌سه، بو فیکیرلر اجتماعی شبکه‌لرده یاییلسا، ائله تصمیم توتان اورقانلار و شخصلر ده اونلاری گؤره‌جکلر و اؤز فیکیرلرینده اولا بیلر کی، دییشیکلیکلر ده آپارالار. بیر دنه ده سؤالیم بو ایدی کی، امضالایانلارا عواقبی اولار یا اولماز؟ بو عواقب اگر اولسا، نمنه اولا بیلر؟ چونکی منیم اؤزومه ده بونو یوللامیشدیلار امضالاماق اوچون و ایسته‌میشدیلر کی، او بیری یولداشلارا یا فعاللارا دا، اؤز دؤوره‌بریمده اولان فعاللارا دا دئیم. و من ده البته دئدیم، چکیندیلر بیر خاص علتلره گؤره. اگر عواقبی اولسا، بو جور petitionلره امضا آتماغین، نمنه اولا بیلر بونون عواقبی؟ ساغ اولاسینیز. بئله ایشلرین هزینه‌سی ایله باغلی، بو کی، بیر دنه طومار اولور، اونا بیر نفر امضا وورور، وورمور. اصلینده بونلارین گرک هئچ بیر هزینه‌سی اولمایا. یعنی، توپلومدا اینسانلارین حاققی وار، باخیشلارینی دئیه‌لر، بیر مسئله‌دن اؤز حمایتلرینی اعلان ائله‌یه‌لر، یا مخالفتلرینی ائله‌یه‌لر. بونلار اوچون گرک هئچ بیر هزینه اولمایا، آنجاق حاکمیتلر، اوتوریتر حاکمیتلر، اونا گؤره کی، اینسانلاری قورخوتسونلار، زامان زامان بئله شئیلره دؤزمورلر، بئله حرکتلره، توتوقلامالار اولور طبیعتاً، آمما، یعنی، حاق، عدالت، اینسانلارین جانی او قدر اؤنملیدیر کی، اگر بیز ایسته‌ییریک گله‌جک نسله دوشونک، اگر بیز ایسته‌ییریک بیر اینسان کیمی یاشایاق، بونو بیلمه‌لی‌ییک کی، اگر بو گونلری بیز سسیمیزی چیخارتماساق، بیز ساکت اولساق، هانسیسا امتیازدان گؤز یوما بیلمه‌سک، گله‌جک نسلین قاباغیندا بیز باشی آشاغی اولاجاغیق. و بونو بئله طومارلارا، بئله ایشلره گیریشنلر بیلیرلر کی، یعنی بئله دئییل کی، مثلاً، من ساکت قالاجاغام، من گؤز یوماجاغام هر شئیه، آنجاق باشیم دینج اولاجاقدیر. تجربه گؤستریب کی، بیر چوخ آداملار کی، هئچ سیاسی دئییلدیلر، اوتوریتر حرکتلرین، غیرقانونی حرکتلرین، اینسان حاقلارینین آیاقلانماسینین کؤتگینی یئییبلر. بو سون ایللرده جانلارینی ایتیرن اینسانلارین بیر چوخو سیاسی آداملار دئییلدیلر. یا بئله دئیک کی، اونلارین آتا-آنالاری سیاسی آداملار دئییلدیلر. یعنی بئله دئییل کی، مثلاً، بوگونکو نسل، بوگونکو اینسانلار دوشونه‌جکلر کی، بیز غیرسیاسی آداملاریق اؤز باخیشلاریندا، بیزیم هئچ نه ایله ایشیمیز یوخدور، باشیمیزی سالیریق آشاغی، یاشاییریق. بیزیم اوشاقلاریمیز دا بیزیم کیمی سایماز اولاجاقدیر. اولا بیلر او اوشاقلار مسئولیتلی اینسانلار اولار، او اوشاقلار سایماز قالمایالار، او اوشاقلار اؤزلرین مسئول اینسانلار بیله‌لر، بیر سورو مسئله‌لره اعتراض ائله‌یه‌لر. و او زاماندیر کی، بو اینسان حاقلارینین گؤزله‌نیلمه‌سی اورادا اؤنمینی تاپاجاقدیر. و بوگونکو ساکت قالان اینسانلار گؤره‌جکلر کی، ساکت قالماق بو دئمک دئییل کی، باشلاری همیشه دینج اولاجاقدیر. اونون اوچون اینسانلار بونون هزینه‌سینی ده اؤز جانلارینا یاخیرلار. او، خالق آراسیندا دئیرلر، پیین جانلارینا یاخیرلار و بئله شئیلرده چیرمانیرلار، هزینه‌سی نه اولسا دا میدانا گلیرلر. یعنی، ایسته‌ییرم دئیم کی، اینسانلیق اینسانا بو وظیفه‌نی حکم ائله‌ییر کی، حاقسیزلیغین قاباغیندا، عدالتسیزلیگین قاباغیندا عصیان ائله‌سین، باش اَیمه‌سین. آمما اوست-اوسته ائله ایران جزا قانونلاریندا بو جور حرکتلرین چوخ دا هزینه‌سی یوخدور. یعنی، بو طومارلارا مینلر، اون مینلر اینسان قول چکدیگی زامان نهایتاً حاکمیت گلر، بئش-اوچ نفر او آداملار کی، بو ایشی باشلادیبلار، اونلاری توتار و اونلارا حکم وئرر. عمومیتله، یعنی سای چوخالدیقجا بونون هزینه‌سی ده آزالار.